آگاهه ڪيون اوهان کي اهم خبر آهي Dokri ۾ anti corruption team ۽ judicial magistrate جو مختيارڪار آفيس تي ڇاپو هنيو ويو آهي رشوت وٺڻ جي الزام هيٺ مختيارڪار آصف شر ۽ اسسٽنٽ مختيارڪار سائين بخش ڪولاچي کي گرفتار ڪيو ويو آهي توهان کي اهم خبر ڏيون پيا Dokri ۾ anti corruption team ۽ judicial magistrate پاران مختيارڪار آفيس تي ڇاپو هنيو ويو رشوت وٺڻ جي الزام هيٺ مختيارڪار آصف شر ۽ اسسٽنٽ مختيارڪار سائين بخش ڪولاچي کي گرفتار ڪيو ويو آهي. Dokri ۾ anti corruption team ۽ judicial magistrate مختيارڪار office تي ڇاپو هنيو آهي، رشوت وٺڻ جي الزام هيٺ مختيارڪار آصف شر ۽ اسسٽنٽ مختيارڪار سائين بخش ڪولاچي کي گرفتار ڪيو ويو آهي. Dokri ۾ anti corruption team ۽ judicial magistrate مختيارڪار office تي ڇاپو هنيو آهي، رابطو ڪيو آهي ڏوڪري ۾ ياسر منگي سان، ياسر آگاهه ڪجو ڇاپي بابت. جي بلڪل ڏوڪري ۾ هڪ منصور منگي منصور مگسي جي نالي هڪ کاتيدار آهي جنهن جيڪو آهي جوڊيشل عدالت ۾ جيڪو آهي هڪڙي درخواست داخل ڪئي جنهن ۾ هن ٻڌايو ته جيڪو آهي مختيارڪار ۽ اسسٽنٽ مختيارڪار ڏوڪري جي کان اشتهار رشوت گهري رهيا آهن کاتي جي تبديلي لاء. جنهن بعد جيڪو آهي عدالت جو جيڪو آهي جج آهي جوڊيشل ماجسٽريٽ ۽ اينٽي ڪرپشن آفيسر جيڪو آهي ڏوڪري جي جيڪو آهي مختيارڪار آفيس ۾ ڇاپو هنيو جنهن دوران جيڪو آهي مختيارڪار ۽ اسسٽنٽ مختيارڪار جي کيسي مان 20,000 رشوت جا جيڪو آهي ڪڍيا ويا جنهن بعد جيڪو آهي وڌيڪ ڪارروائي ڪئي وئي ته ٻنهي ڄڻن کان 3,90,000 ٻيا وڌيڪ رشوت جا هٿ ڪيا ويا جنهن بعد ٻنهي ڄڻن کي گرفتار ڪيو ويو. ۽ موقعي واري جڳهه تي ئي جيڪو آهي عدالتي حڪم تي انهن جي مٿان ايف I R داخل ڪري کين لاڙڪاڻي منتقل ڪيو ويو آهي. ٺيڪ آهي ياسر وڏي مهرباني اوهان جي تفصيل کان آگاهه ڪرڻ لاء.